بدنا رخ بدنا رخ. ایرو امکو دستگاه شهید کردستان سوریه لقی هرم کردستان شهید پیشمرگه روش هر واساوکی رکسنا میا پیشمرگه روش امیرو مقصا مزار نمرا کریه مقصا بی خاکا پیروز کریه شی خمتی و وفاداری خادی کنه دوباره بکنه و هم سوزه ددن همه ببین پی وره بازه اوره بازا پیروز لپیوا و لهنگا لپیوا نمره هری برز و بلند. ابجا سر حمیه و ساخ به سر مناطق کرد ساخ به و سر حمی مالبت شهیدا شهید کرد ساخ به جه شهید ما بحث بری به سرور همی شهیدا بارزانی نمرو و ادریس هتم سال. جناب خدان گوری مهربان و دلوبان مزار پیروز و مبارک روگه گل کرد باب نتوی برزانی نمر شهید دلیر ادریس برزانی ایرو کاروان دلسوز و وفاداری جلای مالبات و خدان اوان شهید پیشمرگ بلنگ لشگر روش یک دستان زیرین دقادا قهرمانی دقادا رومت بخوینا خوی پیروز سرکفتن تومار کرن اوریا آزادی کاروان شهید آرونی کرن و اف کانیه که پیروز همو تین آزادی جوت خون و نفش پاشروژ و بین نفش پاشروژ زانکو خطابیا بین پرورده کرن و فیری حس کرن خاک و ولات ببن و اف کردستان فلدران اف کردستان آرام و آزاد قلنه و خوینا و ابوهابو ملت کرد روژاوای کردستان زنگین و رنگین وفادار بدیروکا قربانی دان خواه لورا لچار پرچه کردستان و شورش ایلول و گلان ام خدا شهیدن او پیمان ناودولتی سایکس پیکو لوزان ناس نکرن و لپش فرمان وی خواه نکچماندن و جو ارک براتیه بدور نکتن. اف کردستان فلدرال و آزاد و آرام و جناب سروک رزدار مسعود برزانی گوخوینا موتوینا و پبر تیکل بو سر خاکی هات رجادن ایرو امجیت برومت جین و کردستان که آزادن و فلدرال او سلوگان و درشم شورش ایلول و گلان یا کردستان یا نمان و ریبازا برزانی نمر ام سوزا فال سر نودکن و قلن آزادی خوینه و خامه و سربلندایی ام دبیجن ام نپوشمانن جارک دین بناب دزگاه مالبات شهید لشگری روش و شهید لشگری روش قهرمان قادا آزادی ام بخیراتن آودکن و سپاسی آودکن. بيك بابيزن بارزاني شيرين كرداني در دشمنی در آنی هر بجی تو بارزانی دورونی آتاگانی دادان سرسرانی سروری ما آریانی هر بجی تو بارزانی. Barzanî bavê me ye, serok û pêşmerge ye, me şanazî pê heye, her bijî tu Barzanî. Gelek spas.